گوهر، جيڪو ڪجهه تون ڪري رهيو آهين نه، اهو تنهنجي ڳچيء ۾ پوندو ۽ اهڙو ته تنهنجي ڳچيء ۾ پوندو جو سڄي عمر ياد رکندين. خبردار سلطان! گوهر سان ڳالهائڻ لاء ڏهه ڀيرا پهرين سوچيندو ڪر. تون بس ڪر، مان توسان نه ٿو ڳالهايان، گوهر سان ٿو ڳالهايان. اڙي تون مون سان ڳالهائين ڇو ٿو؟ مان ڪهڙو تنهنجو هاري آهيان جو رعب سان ٿو ڳالهائين؟ پرينء جي زندگي برباد ڪرڻ ۾ جيترو تنهنجو هٿ آهي نه، اوترو بشو ۽ سالار جو به آ. ها آهي، پوء تون ڇا ڪندين؟ وريام تون وچ ۾ نه ڳالهاء. جيڪڏهن نه تون ڏوهاري هجين ها ته تنهنجا واڪا پورو ملڪ ٻڌي ها. پر تون ڏوهي ناهين، ان ڪري وچ ۾ اچي پنهنجو پاڻ کي بي عزتو نه ڪراء. اڙي او وات پٽيا، پريا جي زندگي اسان برباد ڪونه ڪئي آ، نه ڪو سالار خان ۽ بشو ڪئي آ. ڇوڪري پاڻ راز خوشيء سان بنگلي تي صفائي ڪرڻ لاء ايندي آ. هاڻي نوٽ ڏسي جو ڇوري ترڪي، تنهن ۾ اسان جو ڏوهه ڪهڙو؟ اها ته سڄي راڄ کي خبر آهي، پر گوهر، هن دفعي توهان آڙاهه ۾ هٿ وڌا آهن. مان هڪ هڪ ڪري انهن سڀن کان پلاند وٺندس، جن پرهه جي زندگي عذاب بڻائي آ. مان توهان سڀن جو جيئڻ جنجال ڪري ڇڏيندس. زبان بند ڪر سلطان! گهڻو اڏامڻ جي ڪوشش نه ڪر، نه ته اهڙو اشر ڪندوسانء جو ست پيڙهيون تنهنجون ياد ڪنديون. ۽ ڊر منهنجي اکين جي آڏو، نه ته چنبو اهڙو هڻندوسانء جو ائين ڪلواڙا ڦري ويندئي. مان توهان سڀني کي ڏسي رهندس. هل هاڻي هل، تون ڇا ڏسندين اسان کي؟ تو جهڙن تي اسان قرض کڻندا آهيون. گهڻو نه ڳالهائينس وريام. هن مهل هن جي اندر ۾ باهه ٻري رهي هوندي، ڇو ته هن جي محبوبا جي عزت تار تار ٿي وئي آهي ۽ ڪو به ماڻهو پنهنجي محبوبا تي ڪک به برداشت ناهي ڪندو. گوهر صرف هڪڙو ڀيرو اجازت ڏي، هڪڙي ڦي هڻيانس، پوء ڪدو ڪش ڪري ۽ حلوو بڻائي ڇڏيانس. اڙي ڇڏينس وريام، پنهنجي ساڙ ۾ سڙي مري کپي ويندو. اچ چلو هلي آ. السلام عليڪم رئيس والا. وعليڪم السلام. ڏي خبر ڪيئن اچڻ ٿيو خير ته آهي؟ ويهه ويهه. رئيس هتئون لنگهيم پئي سوچيم ته اوهان کي سلام ڪندو وڃان. صوبيدار سوڍل اهي سلام پنهنجا پاڻ وٽ رکي ڇڏ. اسان نه منافق آهيون نه وري منافقن کي پسند ڪندا آهيون. رئيس، سڄي زندگي جون چڱايون بس چٽ ٿي ويون؟ ائين ته نه ڪر رئيس، اوهان جو هڪڙو حڪم نه مڃيم ته بس مان منافق ٿي ويس. چار ڪم جيڪڏهن تو منهنجا ڪيا هوندا ته مون به تنهنجا ڪيا هوندا سوڍل. حساب ڪتاب برابر آ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.